وعليك السلام يا مروكي. بغيت نسولك الله يجازيك بالخير. قول لي قول لي. فين جات هذيك الحرامه ديال ديك القنصل ديال الجزائر؟ القنصليه نتاع الجزائر بحال الا سامع هاد السمية في كاش بلاصة. الله يثبتنا. هي هذه هي هذه. المهم oui واش كاملين مسكين مغرفه واحدة ولا مالكم؟ كل هادشي اللي عطا الله، ما هما القوة الضاربة. ايه. ما هما اللي عندنا الحجرة واللي خرج على الصف نعطوه. نعطيه. واه. قوة الضريبة. وضربوكم الله اللي ضريبة ضربوها الفقد، ضربوها شي كوش ديال الصباغه ولا ضربوا ال papier peint، نتوما كاشفين. حنا سيدي حنا ندعو الله ديما ونقولوا الله يخلينا في صباغتنا. يا والله يخليكم في صباغتكم اخويا. والله العظيم الى داكشي اللي راه صاري نهار شدوا الحكم الكابرانات وحنا في صباغتنا وتقول حاجة تزادت علينا. باينة شي صباغه مزيانه هذيك ديال الزيت يا. وفين هو الزيت كاع ما كانش. ايه نسيتو كاع ما عندكم الزيت، انا نمشي نجيب خويا شي يترو. تسنى تسنى. جيب جيب. اقول لي اش القريحه دابا الا بغيت نمشي عندكم الجزائر اش غيخصني؟ بالنسبة فيزا. المهم راه عرفت الفيزا، اش غيخصني باش تعطيني الفيزا؟ دوك الوثائق. هاي. وماركي ماركي عندك ماركي. ماركي انا هو وناحي تقول قيد. ايوا قيد ولا ماركي ولا سجل كاع واحدة. يلا سير. يلزمك passeport اخضر. passeport خضار. يلزمك la carte nationale. carte nationale. 42 صوره نتاعك. اويلا 42 صوره تماك بغيت تصايب تنابر ولا ما؟ تصاور راه حنا نبعثوهم لكاع المصالح باش نعقلوا عليك مليح. تعقلوا عليا نتوما عقلتوا على الشعب ديالكم، ما تعقلوا عليا انايا. راك تدخل في السياسة يا مروكي. لا لا اضحك اضحك. دوك نردك جاسوس. اجل لكم لكم اضحك اضحك. ماركي. ماركي. هاد الشيء اللي نعطيك أي. marquer وعندك جيب كاش حاجة ناقصه. لا ما تخافش. يلا marquer. زيد. بيدون تاع الزيت. اويلا بيدو الزيت. marquer واسكت. إيه. بيدون تاع الزيت. بيدو تاع الزيت. قابصه سكر. قابصه سكر. شكاره حليب. شكاره حليب. بيدون تاع confiture. بيدو تاع confiture. شكاره دقيق. شكاره دقيق. و3 كيلو بنان. 3 كيلو بنان. شريف هذا ماشي وثائق ديال الفيزا، هذه راه مقادير ديال الكيكه هادي. انت حاطينك هنا ولا مالك؟ راك تدخل في السيادة الوطنية. وانت راه بزاف اهو. ايوا حنا راه بالعاني طالبين داك الشيء باش نعرفوك انت واش قادر تعيش في الجزائر ولا ما قادش. قادر نعيش قادر جابوني ماشي قادر نعيش هنايا. ايوا جيب داك الشيء. ايه بعد فهمت. قول لي هذا هو ال relevé bancaire ديالكم. ها هو هذا. قولها في الاول باش نفهم، فهمت دابا عاد فهمتي. صافي سيدي جاك هادشي كامل. والله يكثر خيرك. روح شوف. نعم. انا ما غنجيبش لك 3 كيلو بنان. واش غتجيب؟ انا راه غنجيب لك 10 كيلو بنان. كاملة. كاملة واللي شاط كولو. واش بالك؟ نزيدك شي بكوسه. اهلا شنقريحه. واهلا. لاباس؟ لاباس الحمد لله. ها مدري اش درتي في ديك ال plan؟ اش من plan؟ المهم هي انا عاودتني من الاول. واش كاملين كسلاله من تبول الخالة ولا مالكم؟ وانت ال dossier اللي جبتك البارح ديال الفيزا باش تمشي للجزائر زعما. انا مول 5 كيلو بنان. ال dossier نتاع الفيزا. فكرني بالاسم نتاعك. مصطفى المسخ. مصطفى المسخ. هيا صح دوك نشوف لك. مصطفى المسخ مصطفى المسخ. بصحتك راه عطاوك الفيزا، مبروك عليك السي مصطفى. ربي ربي. عطاوك الفيزا. انا تاكد انت لا لا انت السمية نفس الاسم نفس التصويره بصحتك. ويجيب هذا شحال عطاوني فيها؟ عطاوك 5 سنين. رسول الله مالكم على هاد 5 سنين كاملة مالكم؟ واخا نكون قاتل. 5 سنين تاع فيزا سي مصطفى. حتى 5 سنين ديال الحبس هادي واخا نضرب بنكم واش عطاونيش هاد 5 سنين كاملة. واش راك تخرخر؟ هذه 5 سنين طلبت نتاع فيزا عطيناك 5 سنين، واش كاين المشكل؟ لا لا شوف معاهم يديروا لي تنازل ولا يستنفوا لي ويعاودوا لي من الاول. واش تستانفوا؟ حنا راه ما يمكنش، الفيزا راه خرجت وراهي مطبوعة في ال passeport نتاعك. لا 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 بارك عليا 15 يوم ورجع كفالة. لا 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 شوف معاهم ينقصوا. لا لا ما يمكنش ما يمكنش السي مصطفى. اني طلعنا خضر مع هادو. اي بلاتي بلاتي. واش؟ باش نعيط على واحد المحامي ولا غيفك لي هاد البيعة وشريه. بلاتي صبر عليا. الو حمد. الو مصطفى. راك في البيرو؟ راني في البيرو. واقف عليك الله يرجع لك. اخبار الخير. عندي واحد المصيبة كحلة ما فيها ما يتشاف. ياك ما سرقتي السلالم عاود. وتكون اسرق السلالم وما يطراش لي هادشي. شفرتي بانكا. وتلا. واش درتي يا مصطفى؟ مشيت القنصليه ندفع الفيزا. ايوا. وعطاوها ليا. وبصحتك. فيها 5 سنين. ايوا مبروك عليك. تاج من مبروك. ايوا شنو؟ وتا الجزائر. الجزائر؟ اي. ايوا واش داك عندهم عاود خشم.